دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، میں تہاݙا اپݨا میزبان شکر عبدالغفار کنوں اور تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق۔ جی ناظرین، اڄ اساں انہاں سب توں پیارے تے امام صاحب نے تاں اے سلاں تپݨ والی مشین ݙتے تے۔ اور ناظرین، اساں آکھیے کیوں نہ اساں اپݨے دوستاں دے نال، پیارے ویورز دے نال اے ویڈیو شیئر کروں، انہیں کوں ݙکھالوں بھئی سلاں اے مشین کیویں تپیندی ہے۔ اے تو ناظرین پوکلین کھڑیسی، گارا چیسی، اے مشین دے وچ سٹیسی اور اے مشین بعد دے وچ اے سلاں تپیسی۔ ٹھیک ہے نا؟ کیویں سلاں تپیندی ہے مشین، کیویں گارا مطلب بݨدے، ساری ویڈیو تہاکوں ݙکھیندے ہیں۔ ملدے ہیں ویڈیو دے بعد۔ اللہ حافظ۔ ہاں۔ بالکل، بالکل۔ جی، جی، بالکل۔ پہلے تے مزدور کم کرݨا، ہݨ مزدور ہوݨ والا ہے۔ بالکل۔ ہک پاسے مشیناں آ ڳئے۔ ہاں۔ تبدیلی آ ڳئی ہے۔ السلام علیکم استاد۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ اللہ کی مہربانی۔ اچھا، میکوں اے ݙسو، اے اپݨا اے سلاں تساں تھپیندے پیو؟ جی، جی۔ اے مشین دے ذریعے؟ مشین دے ذریعے سر۔ مشین اپݨی گھدے وے کیویں؟ جی، مشین اپݨی گھدی سر۔ اچھا۔ کرین وی اپݨی، مشین وی، ٹریکٹر وی، بھرا اساں ݙو۔ اچھا، ݙو بھرا ہی وے؟ جی، جی۔ کٹھے تپیندے پیو؟ کٹھے۔ ماشاءاللہ۔ مشین کتنے گھدے وے؟ ایک تقریباً 16.5، 17 لکھ، 17 لکھ دی ہے فائنل۔ ماشاءاللہ۔ تہاݙا ناں کیا ہے؟ محمد زاہد۔ لسکانی تھینو؟ جی، جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻی ڳالھ کن چوکھیاں سلاں تھپ ویندو اے؟ اے ہݨ انشاءاللہ تک تھپی پئی بھائی جان، تقریباً 18,000 تھپی پئی۔ 11 بجے شروع کیتی سے۔ اچھا۔ 18,000 نکلی پئی۔ 18,000؟ جی، جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے بٹھا؟ اے بٹھا ہی اپݨا ہے۔ بٹھا اپݨا ہے؟ جی۔ اے ولا یکیاں سلاں بٹھے تے ویندین؟ جی، سارے بٹھے۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ اے کرین کیندی ہے؟ کرین اپݨی۔ کرین اپݨی کیتی کھڑو؟ کرین اپݨی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہمت ہے، ہمت ہے۔ پاݨی ولا ایندے وچ، گارے وچ کیویں سٹیندو؟ اچھا، پیٹر چلاندو؟ اچھا، اچھا۔ اچھا، اے رلیا لاتھے؟ سویرے تھپیسی۔ صحیح ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ݙینہوارے چوکھیاں تھپ ویندو؟ بھائی جان، وقت شروع تھیندے نا تقریباً 7 بجے، 8 بجے۔ ہاں۔ تقریباً 35، 40 ہزار کڈھ ویندے۔ 7، 8 بجے اگر تھپݨ پو۔ جی ہاں۔ صحیح ہے، کتنی؟ 35، 40 ہزار، 40 ہزار، 35 ہزار نال ماش تے پکی ہے۔ ماشاءاللہ، ولا اے سل ہزار دا حساب ہوندے یا چکر دا حساب ہوندے؟ میں بٹھے بھائیوال سے ݙو بندے۔ اچھا۔ اے میرا 1200 روپے ہزار دا مقابلہ ہے۔ ٹریکٹر تے کرین ہی، اے ݙو میرے۔ اچھا۔ مشین ہونا کہنی تھی۔ اچھا، اچھا، صحیح ہے۔ وہ بھائیوال سے مشین ہے۔ ہاں، ہاں۔ لیکن ساری ولا مزدوری ہے۔ صحیح ہے۔ 1200 روپے ہزار دا۔ 1200؟ 1200 روپے۔ مٹی ہونا ہے، گارا ہونا ہے، پسا دے ہونا ہے، ایسا تھپ نہیں۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے تے بہترین ہے۔ جی۔ مزدور تے رل ڳئے سئیں۔ جیڑھے مطلب او بے نیاز اللہ دینا نہیں پیا۔ جا، جا، بالکل صحیح ہے۔ مزدوری لڳے پن، ضرور لڳے پن۔ اوہی لڳے پن۔ جا۔ سلاں ہکو جیہاں ہن، بالکل۔ کوئی فرق تے کائنی۔ نہ، برابر، قالب ہکو۔ بالکل، بالکل۔ ماشاءاللہ۔ اے استاد بھائی جان، دوستو، اساں ایویں پہلی دفعہ ݙیہدے پئے سے ایں مشین کوں، تاں اساں آکھیے کیوں نہ اساں ویڈیو بݨا گھنوں، اپݨے دوستاں کوں ݙکھا لوں۔ تے ویڈیو بݨیندے پئے سے تے بھائی جان ہونی اسپیشل ٻیٹھے ہن ایݙو، تے ساݙے خاطر اسپیشل چاہ، اپݨا بوتل گھن ہن، بوتل چاتی ہن۔ نے محبتاں، کمال محبتاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے ݙیکھو، اے مشین سلاں تھپیندی ہوندی ہے۔ اے ولا ہیں بٹھے تے پکدے؟ جی، ہیں بٹھے۔ ہیں بٹھے تے؟ جی۔ اچھا، ماشاءاللہ۔ اے دوستو ݙیکھو، اے بٹھا کھڑے۔ ہیں بٹھے تے ولا اے سلاں ویندن، ول پکدن، ول وکدن۔ ماشاءاللہ۔ بہترین ہے، بہترین۔ ٹھیک ہے استاد، کمال مہربانی۔ ٹھیک۔ اللہ حافظ۔